به، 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 به. دئدی: «لشکر منیم فخریمدیر.» باغیشلا، قارداش، ایسته‌دیم نفس آلاسان. دئدی، دایانیب 30 مین لشکرین قاباغیندا. دئدی: «لشکر منیم فخریمدیر، شمع عشقیمه یانسان. حرام اولسون منه پروانه‌لیک، بو عشقی من دانسام. آخی والله گؤزوم آیری قاپی گزمز، اگر گؤزدن ده اوخلانسام. اگر گؤزدن ده اوخلانسام، اگر مین یولدا دوغرانسام، یئنه شایسته‌دیر سالارینا عؤمروم وئره ساقی. حسین عشقی پیامیمدیر، حسین عشقی مدامیمدیر. منه ماه حسین دئییرلر، حسین ماه تمام.» به، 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 به. پیامیمدیر، حسین عشقی مدامیمدیر. منه ماه حسین دئییرلر، حسین ماه تمامیمدیر. صلاتیمدیر، صیامیمدیر، به، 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 به. حرامیمدیر. بسیمدیر تشنه سلطانیم، دئسه سقا غلامیمدیر. به، به، به. بسیمدیر تشنه سلطان، ایسته‌دیم قارداشیم نفس آلا. بسیمدیر تشنه سلطانیم، دئسه سقا غلامیمدیر. بو عباس امیر هامی دئیه‌جک. ختم مجلسدیر، ان‌شاءالله آغانین حرمینده. من ده آغانین حرمینی گؤرمه‌میشم. ان‌شاءالله سیزین معیتینیزده یئتیشک آغانین خدمتینه. آخر سطرینده عباس امیر هامی دئیه‌جک مندن. او مستم، آغا، باخ بنده، او مستم کی دولوبدور باده‌ی ایثار ایله کاسه‌م. قنوت کربلادا گؤرسنن تصویر احساسم. بو دشت پربلادا ریشه‌ی کفری قیران داسم. نظیریم گلمه‌ییب گلمز علی‌نین اوغلو. نظیریم گلمه‌ییب گلمز علی‌نین اوغلو. اوشاقلیقدان ایسته‌یدیم گیریزی اوخویام، من مامینی خلعت عرض ائله‌ییم. خلعت تقدیم ائله‌ییم، قورتاردیم. اوشاقلیقدان بودور عهدیم، ایم باش تک بیر اورنجه. نه‌اینکی سیز کیمی هر گون دوشم هی رنجدن رنجه. من عباسم علی اوغلو، کیموز وار یوللاییم جنگه. ووروبدی قلبی اشراره، قالیبدی لشکر آواره. پیاده یا سواره، اولدولار مغلوب او سرداره. یاتیر گاهی رکاب اوسته، دورور گاهی عقاب اوسته. گهی ساغدان ائدیر حمله، گهی سولدان حساب اوسته. تماماً حمله‌سین ائیلیر حساب اوسته، کیتاب اوسته. اؤپورلر نعل مرکبدن دوشن باشلار تراب اوسته. خبر یوخ صحن میداندا یالانچی پهلوانلاردان. کیمی آتدان سالیر سرعتله چون اول فارس میدان. او یاندان سس گلر قارداش، اوزون قوللاریوا قوربان، باجین قوربان، گؤزتله عرصه‌ده خنجر وورانلاردان. دؤنوبدو تللیده تا زینبی گؤردو، اورکلندی. بیر آز دا قبضه‌ی شمشیرینی سیخدی، غضبلندی. دئدی: «الله فدای زینب اولسون قلبیم بندی. وقار و عصمتین سرمایه‌سی روبند زینبدی. منیم دار و نداریم عؤمورده لبخندی.» به، به، به. به، به، به. منیم دار و نداریم عؤمورده لبخند زینبدیر. منیم دار و نداریم عؤمورده لبخند زینبدیر. آی زینب، زینب. آمان الله. آمان الله، او ساعتدن فلک زینب ائوین ییخدی. آمان الله، او ساعتدن فلک زینب ائوین ییخدی. قاچانلار گلدی. بیر تصور ائله، ابوالفضل قیلیج ووروب. آغام اؤزو شاهددیر، نه حال اوخودوم سنه. شاید بیری ده دئیه، سید جان، نییه اؤزونو یوردون، اما بیر لحظه عشق فرمان وئردی، یوخسا بیلدیم اذیت ائله‌دیم سنی. ابوالفضل آغانی تصور ائله، نئجه قیلیج ووروب. قاچانلار گلدی، گؤردو یوخدو قوللاری، عوض چیخدی. قاچانلار گلدی، گؤردو یوخدو قوللاری، عوض چیخدی. عقاب اوستونده قالمیشدی حسین سردار آواره. گؤزونده اوچ پر اوخ، قولسوز گئدئیدی محضر یاره. اما فقط اوچ بند روضه اوخویاجاغام سنه، گؤزوندن اوخ ووروبلار. راوی دئییر، من باخیرام، قوللارین سالدیلار. اما ابوالفضلین حالیندا فرق ائله‌مه‌ییب. ائله شجاعت ایله گئدیر خیمه‌لره ساری. ائله عشق ایله گئدیر خیمه‌لره ساری. ناگهان بیر اوخ گلیب. ناگهان بیر اوخ دییبدی مشیابین قلبینه. بیلمیرم اوخ مشیه دیدی یا ربابین قلبینه. راوی دئییر، باخایدیم عقابینه، دئییردی، منی یئتیر خیمه‌لره. اما ائله کی مشیینه اوخ دیدی، دئدی: «آهسته قوش مرکبه، احوال زاریم وار. گذشت ائیله منی، جسمونده زخم بی‌شماریم وار.» بو افسارین، بو سن هر سمته گئتسن اختیارین وار. آماندی خیمه‌یه گئتمه. اورکده مؤنتیم چوخدور. رقیه ایله اولام من روبرو، مشکیمده سو یوخدور. آی، آی، آی. رقیه‌چیلر.